فیلال باہر گڑی دی اور انشاءاللہ ہم کوشش کو استاس و ٹینشن چکم دیا ہم تمعلوم دے اگر پر ہم مستقل یو پارک انتاسو لنے اور آز کو پروگرام کو کری کالی جا گئے سائٹ تی دا غیر تاسو چکم زمون تا لانون و کم کالی ہے شروع ساتر سو موٹر سیکل کالی جی کرتے دی ہارمون و آچا سپول چا سپول نوڑی را مسئلہ والا کالی ستاسو کور دی آڑیو بلکل برباد ہو ودا اس سے کم مسئلہ جوڑا شوندہ ہم تا سیکیوٹی پرابلمز دی شروع کی گئی گڑ گاڑی برا جی آپ آگے موٹر سائیکل تو نقصان ہو رہی ہوتا سر بال ٹی میٹ ان شاء اللہ ودن ان ایئر چیئر ہوتا سر پارکنگ انتظام کو دل تھی باہر بھی پارکنگ بھی مکمل لگا ٹھیک ٹھاک پارکنگ بھی شیڈ بھی لان دینا ہارڈ سروس بھی دم ان شاء اللہ ان کو مجھ سے رستہ صرف دا سیکیورٹی غم دے دیکھ تاسو مہربانی کے مجھ سے تعاون کرے چاہے تاسو دا تعاون کرے ہو آگے بڑھا کی